بشم يسوع كريستوس يسوع قويتايو ينبغي له تقال كم زيبل الله منفساوي عبيت زبليو عرسنا لو ما عند تمرتنا منفساوي عبيت زبليو زي أصبيك حسب إنه سكات تخيد كم زلخة أب كله من أنتي كجلتس أب كله من تجلتس نزي نجرزي بملو رأسها وفي እግዚአብሔር ተመስገን ይሁን እዚ አጽቢካ حسب እና ወሰካት ኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ ምእንቲ ክግለጽ እዚ ነገር እዚ ብሙሉ ርእስኻ ወፊ እግዚአብሔር ተመስገን ይሁን አባኸለኩም ወደ ሓባሊ ከም በባይ ወላውና አባኸለኩም ታ ኻልእቲ ጥርሲ ኤፌሶን ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ጎይታዩ نعبه እግዚአብሔር استمسገን ይሁን ሕጂ ጥቅሳትና بالخير كله ሓደ ሰብ ከበበለይ ማል ቅልጥቅልጥ ፊለመታም ከብል እግዚአብሔር استمسገን ይሁን ኣብዚ እንታይ ዘረዳና ብዛዕባ መንፈሳዊ ዕቤት ክንመሃር ወላውን ኣብ ውሽጤ ሐሳብ ክመጽን ከሎ ኩሉ ግዜ መንፈሳዊ ዕቤት የድልዩ أبزخ أنت يزبل له حسب يزبل له سلزي كتحسب كم زلكا تا نيمود دعتا ملقتي بزح قال أملاك الزارب سلزخل تا نيمود دعتا ملقتي مجمر تا ملقتي زقال زيا حسب تبليا نمنفساوي عبيد حسب مخنياتو حدا نقاداي نقدر يجمر انت دا أخوينو تنقدر يساخعلو عبي تكال عبي بروجكت يجمر تدا أخوينو مجمر تا حسب خلالو زخونا نقدر كنا مجمرنا سدات كلمة خلنا قالينا حساب عين برنا جن حساب متينا حساب متنا كلها نبذلنا بوتا أب أوروبا لنا مالتي أبتزلنا ناس بس إحنا ملنا من بسوي عبيدك تحسب كل خيوب تعبي مالتيو سوي كان ترى تخيل لك كم كريستيان جن كتعبي أي تخيلني خا مخنيات من بسوي عبيد كم زول لك ما نايتفلتني خا كم تجي أتوم من فس قدوس كم زول لك ما نايتفلتنا ندبولو لك من بسوي عبيد كم زول لك ما نايتفلتني خا مالتيو سلازي من بسوي عبيد الله نخت عبي جن حساب حجي نحد نخت يكون كل النفسي نبيت كريستيان نمحور نقدسان نتولد أملاك يزبل الله جابير تمسك تملك تقومي سلازي حساب نبي خاتعب عبنا بتكريستوس زلوا بوتا ناتكريستوس زلوا بوتا عبي جابير السمس جاني يقول أبتناي منفساوي عبد كجمر كله انتهى على مسلكم زي قرب دسمع كانجرات ودما أوشتها كم صور زخونة كانجرات ولا نجزع بس ولا نعي ولا نعين بعلي أنا منفساوي عبد يدلي كعبي يدلي منفساوي عبد كم زلوا خاطر دين الله سلازي نوي حمت بيتك زعبير تقميتك أفتازل لخا أنت رأت نبرة لخا خينك قول خازل لخا مالت هتصاني خازل لخا ولدنا أنت رأت هتصان كوينهم زي عبي أنت رأت كوينهم كساخن ده يودسم معنا إجابير كا منفساوي وتنا أنت زي عبي كساخن ده يزوجي كم زوجي نتسوي منفس كبس يجوي مخنياتو منفساوي وتك خطعب زي محسابك منفساوي وتك خطعب زي مدلايكا زي إجابير يقرمويو إجابير منفساوي وتنا خنعب كلنا إجابير يخبر إجابير يمسكن لحد كابزجر مكم نيجابير السرارة ماتيريال نبرة تقريب له حنت جزء نخد سرح أنت يجبر كمتي يعني حدا بروجكت دانيال كحجاتي والله تا بروجكت نه حدا بروجكت زلوا تعش من هنت أنا جر أنا هنت أنا ري تي إنجنيري كل أنت خمسة دل نبرتات تقرب الكايو بحريو توم سرح تنياتات كسرح جمهور مالتيو سلازي إجابير مسكن إجابير كان خن عبيد سجاه يقوله نخن عبي من تسكدس يقوله نخن عبي حيلي يقوله مع سينا نحنا خن حاسب كلنا خن سرح نجمر كلنا مالتيو سلازي سجاله نخت عبي من تس إجابير كله نخت عبي إجابير استمسكن سلازي سقيلي كنا إجابير كن عبي زدلنا سلازي كن عبي قويتا فقادي مالتيو كن عبي قويتا فقادي مبزحته عبيدك أمن درعنا إنا نجبره أب كريستوس درعنا إنا أب يسوع درعنا إنا سلازي يسوع نتايلو أنا زجبره زلخ جبره وأبو زرع خويلو أبي يوحنس أبو زرع خويل سلازي جابير السماسكن يقول تقندي أبزي زلنا الزمن ناي متساعت قويتا سلازي خونه قرب زسك فكا قويتا خمت خلو هتصانات كوينا خين تصنح
قويتا خمت خلو خنصرح زقبعنا كي عبنا خي سرحنا كي نتصنح زسكفكا مخنياتو نحنا حجي أبزاس عزي أزمل خمت خلو لك عبز بيت كسان إجابير منفس كسرح كجمري كما تقول بمعباي كسرح كجمري سلازم جمرت إجابير قالوا سدد أتسمع مدرك فتر كلهم تايب ليرو يخون بلا يخون نبرة سلازم قالي زرب إجابير سلازم حجي ما نمنتا إزمل زلو نمتا استمر تزيز ما حرز ولا بزبيت كسان مزحات منفساوي وتم زعابيو حوات سلازلوي سلازم منفساوي هوت معباي كم زلو فلت كم بولو منفساوي هوت معباي كم زلو فلت بولو منفساوي هوت معباي كم زلو فلت بولو نخت عبخا حسب بولو هاليلويا سلازم منفساوي عبيت الله كتعبخا تحسب لك اجابير السمسجن يكون سلازم نبتي تقصات كعكي بسئل جرو حاول تسفى عالم امتي والله مثلني كبرنا عمله مجمريا درجاتات منفساوي عبيتيو إذا تمرتي أبكل التخفالي زلو من الباش مسجزة حصر بلي خزارب أبكل تخفالي زلو كبرنا عملاق تحدي خفال منفساوي درجة عبيت زبليو نابي نمبصحيخا ناب ربعته درجة منفساوي عبيت نمبصحيو زي كون كلها تخالعيكا زعابي كريستيان منفساوي هو تزعابي كريستيان ملكت انتا يمثل زبلي كلتا معراتيو أدالي زلخو سلازي إجابير السمسجن يكون حدث كم ببالي زلي مجمرتا يوحنس إسران حدا كاب 15 شعات حدث يم ببالي حج سوري مستمسحوها يسوس نسمون بيتروس سمون وديونا كاب زياتو مابليس قالوا تفكرني هابلو نسو خا وغويتاي انا كم زفكرك كان سخات فلت الله هابلو نسو عياوتي ابل بلو كم بحدش كاكالاي غزي سمون وديونا تفكرني دو يخابلو نسو وغويتاي انا كم زفكرك كان سخات فلت الله هابلو نسو اباغي حلو بلو سالساي دما سمون وديونا تفكرني دو يخابلو بيتروس سالساي غزي تفكرني دو يخا سلازبلو غيو غويتاي نسخا كله تفلت الله انا كم زفكرك كون تفلت الله هابلو يسوس كابلو اباغي ابل اوكي كبرنا عملاخ ابز حجنتاينا نردا منفساوي قال يدزارب زلو يسوس منفساوي قال يدزارب زلو منفساوي قال كزارب كله نبعلو تي قال منفساوي نبعلو تي غويتا نبعلو منفساوي نبعلو بيتروس منفساوي انت يزبللو حجي اباغي يلو يصوعالو اباغي كم زلو يسوس يصوعالو اباغي زبلوم زلو نمن انت دايلنا نتوم ولد املاخيو بجي لنا لنا كم بجي لنا بعل يسوس بجي كم بجينا ما حد تقول يسوس كن بجي يكون عم بساي خاب خالي ما قدر يقومه نعم بسام الصالح الله حليلا سعاري وحيالي مالتيو جن نفسه بنتعتي ولا ببجي استحار جنشل مسل قليلو نحن حتى أباجع لنا له سلزة أباجع زين سلست أباجع على أبيت أملاخ مالتيو تحنتي عيت هلا تعيت مجمر تحدش نفسات قويتها تقبلهم أبيت إجابير ينبرو دعيقن كعابي اللوام دعري تخلعي كابعية ناب جنشل مالتيو كاب جنشل كا ناب بجع كتعين بجع زلوات حد أخل بجع تحنتها متويت بجع تولد بجع مالتيو سلازي بمحرنيا تبو جرام تقوله بتقرنيا جن بجع الولو كل تبوتها بمحرنيا تايل ولو قل الولو نتعيت نتجنشل كا أبوت الولو دعري بجع إلهم تقوله سلازي إجابير تمسكن يهون أبيت إجابير قل على بجع على إجابير السمسجن يكون عندنا خا تقبض على بمحرنيا يزار زلخواتي سلزي إجابير السمسجن يكون سلزي زين عبيت إجابير زلوين سلزي بأخلهم مساس تتحازة سلزي خنت يوحنس كا ترجموا له أبى أخلها يوحنس يس يوحنس كلتك كابعات سرت عسر سلسته يوحنس هو يوحنس كلتك عسر سلسته حري بملامش يوحنس أوه أتوم أبوات تي كم جمرت زنبرة فليتكم وياكم موت حفلكم الله أتوم أقباز أتو كويسيركم وياكم موت حفلكم الله أتوم قلعو نبوس لزفلتكم مو صحيفلكم الله زي كل شيء إحنا بوهنا سعركم وينا نتقول أبزجن أنت يزول له قلعو تسوي له أقوام تسوي له أبوات تسوي له إذن من فساوي مغنيات أبيت كريستيان قلعو له من فساويان قلعو له منفساوي أنا قاوز له عبيت خاز أخول خالو
ስለዚህ እዚ ደረጃታት ኩሉ ግዜ ኣብ ቤተ ክርስቲያን ህፃን ከም ዘሎ ቆልዓ ከም ዘሎ እንተዳ ዘይ ዓቢኻኻ ነዊሕ ዓመታት ቤተ እግዚአብሔር ጌርካ ዓመታት ኢኻ ተቆፅር ዘለኻ እምበር ቆልዓ ክትኮን ትኽእል ኢኻ ወይ ድማ ቆልዑት ኣለዋ ኣብ ቤተ እግዚአብሔር ማለት እዩ ስለዚ እንድሕር ዘይ ሓሲቡ ወይ ድማ ንኽትዓቢ እንተዳ ዘይ ሓሲብካ ቆልዓ ኣለኻ ማለት እዩ ከምቲ ብዛዕባ ዝኾነ ነገር ብሓሳብ እዩ ዝኸውን ተሓስቦ ኢኻ ይኸውን ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ዝተመስገን ይኹን ከምኡኻ ቤተ እግዚአብሔር ኣጓብ ዘሎ ማለት እዩ ከምቲ ገንሸል ማለት እዩ ከምኡኻ ኣቦታት ኣሎ ስለዚ ደረጃታት ናይ ዕቤት እዚ እግዚአብሔር ዝተመስገን ይኹን እተን ስእልታት ጌርካየን ኣለኻ ኦኬ እግዚአብሔር ይመስገን ስለዚ እቲ እዚኦም ውሃው ናይ ኣጓብ እዚኦም ሓቂም እዚኦም ቆልዑ ጋውዝ يس كبرنا أملاخ لك كم جيتي منفسع بيت لك نحنا أولنا خنرو خلنا سي دكنا خبز هو زلوا درجات لك عقوميو ندحر زي عبيهم بزح خاتبل سلازي جزابير منفسع بيت زبل غميت الله كتعبيها غميت الله عبي زبل غميت الله ناب كريستوس بتاع زبل غميت الله سلازي بزعبازنا كنتي منفس قدوس ندليو زلنا منفس قدوس ناي منفس قدوس نبعلو جزابير تفوتيهم جزابير مخان منفس قدوس جزابير نانصعو زلنا جزابير بسرار حيو ناتو طبب ناتو غيري تغلي زلمر بعد منفس قدوس جزابير سلازي حدا املاخي مالتيو غناتو سرار حيو سلازي كنتي منفس قدوس كم زلو تردينا زلو معباي كم زلو خا كردانا يردانا لهم سلازي እግዚአብሔር ተመስገን ይሁን እዚ ሓሊፈ የለኹ ክብርና አምላኽ ቆልዑት ኮይና ከይን ነበር ክንዓቢ ከም ዘለና ምዕባይ ከም ዘሎ ብምዕባይ ካ ክንሓስብ ከም ዘለና ሕሰብ ዝብል ክብርና አምላኽ ናብ ኣርባዕተ መንፈሳዊ ደረጃ ንምብጻሕ እዩ እቲ ዕቤት ንብሎ ዘለና ብዛዕባ ዕቤት ክንሓስብ ኮና ናበይ ንምብጻሕ እዩ ሓደ ሰብ ዓቢስ እንታይ ይኽገብር ስለዚ ኩሉ ነናቱ ደረጃታት ተቀሚጦሎ እግዚአብሔር ይመስገን ይሁን ነናቱ ደረጃታት ተቀሚጦሎ ሓደ ሰብ ኤፌሶን 4:11-13 ክንብበለይ ኩላትና ናብ ሕብረት እምነት ናብ ፍልጠት ወደ አምላኽ ናብ እኹል ሰብኣይ ናብ ልክዕ ምልአት በጽሕና ክርስቶስ አንበጽሕ እቶም ቅዱሳን እቲ ግብሪ አገልግሎት ንምህና ጽጋ ክርስቶስ ሙልአት መንቱ ክሆን ኢሉ ንሱ ገሌም ሐዋርያት ገሌም ድማ ነቢያት ገሌም ጋ ወንጌላውያን ገሌም ውን ጓሶትን መምሃራንን ክሆኑ ሃበ آمين كبرنا أملاخ أبزح جي أسكالات ريلهم مش حقي إذا سبزي أبزنا حبرة إمنت على حق مش أبزنا حبرة إمنت يدولوك جابير سمسكن يكون حبرة إمنت مجمرتا أب حبرة إمنت ينزل لنا حجي إحنا زلنا حبرة إمنت حجي أب حبرة إمنت علىها أب حبرة إمنت مسوتها أب حبرة إمنت أطويت بلنيها أما نخين كأطويت بلنيها ምክንያቱ እግዚአብሔር ዘቆመጠ ንጎይታ ዝድሓን አመንት ኮይኖም አይቆመጡንም ሐዋርያ መጀመርታ ጸውዕዎም ኖርማል ሰባት ኮይኖም አይተቆመጡን ዓለም አንቀጥቂጦም አይ ስለዚህ ሕብረት እምነት ዝሕጅ ዘለና ማለት እዩ ስለዚህ ኣብ ሕብረት እምነት መጀመርታ አስካላ ረግጽ ካለኻ ማለት እዩ ክብርና አምላኽ ድሕሪው ፍልጠት ወደ አምላኽ ሕጂ ፍልጠት ወደ አምላኽ ማለት እንታይ ማለት እንተዳይልና እግዚአብሔር ተመስገን ይሁን እቲን ጎይታን ፈልጦ በቃል አምላኽ ነንብቦ ንመሃሮ ዘለና ወላ ሓደ ሰብ ኣለኹም ካብዚ ከማና ቴዎሎጂ ተማሃርኩም ኣለኹም ወላ ኣነውን ሓደ ዓመት ተማሂረ ነይረ ወላውን ስቲልናው ዝመሃሩ ሰባት ኣለው ብቴዎሎጂ ወላውን ካልኦት ሰባት ኣብ ቴዎሎጂ በጽሖም ክሳዕ ማስተር ዘበሉሎ بفلتت قال أملاخ مالتيو حجي فلتت قال أملاخ أقداسينة هذا جن فلتت قال إجابير أقداسينة تراي زيكونه فلتت ود أملاخ تراي زيكونه أنت يالله نتفلتت أبراكتيكال كم تخيلالو سلازي كم زيو بحث زبالة أكاديميكاو تمرت تمهار نميكين أكاديميكاو تمرت تمهار أكاديميكاو تمرت تمهار كا شركتي وهذا كادي يوهذا كان تمهار أيوة هذا كان حكمش ده قبر لك تامكينا غزور لك مسنا خلال تتحلف لك كل نجار كتير لك دحريو كل جودشن مستفعل كات شركة تعب لموها زابير السمس جن يكون لك عزناي فلتت ودع عملك على عملك مسفلتك فتناله زابير هاي فتني نزول تشوف له يسحقيو زابير بخوفا يفتني جن زابير كتفتني دليكاي تفتين كاخت وتصي دليكا شو مستفتن كسلطانك بكادلي سؤال السلطان أي بكاني إجابير فتنا خالف كسلطان أي بكاني قالي فتنا أبزا فلتت ودع عملاق تبل بزح جزء ريجكت تباهي لنا كنسجرا خلنا ريجكت لنا كنسجرا خلنا ريجكت فتنا مت ريجكت بحالي خابزي أي تحلفاني خجلين
ግን እግዚአብሔር ይመስገን ይሁን አብዛና ፍልጠት ወደ አምላክ ፈተና አለው በከመይ ኻት ፈተና ተሰግሮ በከመይ ኻት ተብሎ እግዚአብሔር ነው ይዝምልከት ግን ፈተና አለ አብዚያ ስለዚህ ፈተና አለ አብርሃም አብዚያ አይተፈትን ነርኩ ነግረኩም እግዚአብሔር ፈሊጥዎ ካብ ስድራቤቱ ወጪው ገለመለ ድሕሪው ግን እግዚአብሔር ዝን ሱቅ ይልቁር ሱቅ ምስበለ ሽዑ ፈተና መጽ በመን በሳራ ታገዛ ግልብጥ ብጥብጥ ኢላ ድሕሪው እንታ ኮይኑ ወዲቆም እግዚአብሔር ሽዑ ገስጭዎ ፍጹም ኩን ኣብ ቅድመይ ተማላለስ ኣነ ተخሉ ዝኽእል ኣምላኽ ኢሉ ሲልካ ሓለኽለኻ ይትበል ኣነ ኣለኹ ሕጂ ከማን ኢሉ እመን በዓይ በቃ ጽናዕ ዘለኻይ ቦታ ኢሉ እዚኣ ፈተና ሰገራን ወዲቆም ሪጀክት ተባሂሉ አብርሃም ብዙሕ ግዜ ክብሪ እግዚአብሔር ድራይ ተገለጸሉ ወዲቆም ዚ ሽዑ አብርሃም ቀጽሉ እንታይ ኮይኑ ንኢሳቅ ሰዋዮ ተባሂሉ ኣብዚያ ሓሊፉ አብርሃም እግዚአብሔር መስከን ልክ እዚ ሕጂ ናይ አብርሃም ስለ ዘኮርከ ዛርብ ዘለኹ ግን እግዚአብሔር ተመስገን ኣብዛ ፍልጠት ወደ አምላክ ትብል ቃል አምላክ ስለ ዝፈለጥካ ቸርች ስለ ዝተማላለስካ بخوم عينة تسجر مالت هيكون نخت عبي إجابة أسكال قميت له أسكال زين أسكال زين 4 جلس وانا لو بأولش مالتيو نسبي فيسون كتصحف لهم كله سلازي ناب حبرت إمنت نخت بتصح حبرت إمنت مجمر تامس مثلا جن عبيت إجابة قرب نمهار نتصنح شعوق تطايبنا نابي نفلت تودع أملاح نابنت بفقرة فتن تخيلها እግዚአብሔር በፍቅር ፈዳሐደ ዘይ ሐሰብ ካይሰብ كل على ካይ ይኸኝ እሱ ወቅዑ ምስ ሓደገ ካሽዑ እስኻንታ ያኻት መልስ ከንተ ቃል አምላኽ ዲኻት መልሰሉ ወይስ መልስ ካኽት ወቅዑኻ ኣብዚ ሪጀክት ካሎ ብስኻ በፍቅር ኸውን እንድሕር ሓሊፍና ሪጀክት ሎ ብጽድቅ ሎ ናይ ጽድቅ ህይወት ተራ ዘኔርና ብጽድቅ ህይወት ብዘይ መመለላስና ሪጀክት ሎ ድሕሪው ኣብዚ ግን ነዚ ፈተናታት ምስሰገርና ግን ስልጣን አለው سلطان الله سلطان انتاي كبرنا أملاخ ناب أخول سبعي خاخت سجر ناب أخول سبعي مسجر كا أبتي أخول سبعي مالت من مات مسلكم تيميتيوسن تيتوسين نام ناي تيميتيوسن تيتوسين خاخت سجر تيميتيوسن تيتوسين لك جد حرب أولس يوم نخرج نيرهم جد حرب أولس كخودون كله وجن أولس زمهارهم أولس بخلو نجر زعبة يوم سبات يوم نيرهم بخمس عينه نجر خلو 10 أولس يوم كاد سعبون نيرهم 10 أولس كسعبون تراخينهم حبرت إمنا سجيرهم يوم فلتت ودع أملاخ سجيرهم يوم حج أبو خل 7 بتشام عز سلطان توهيبهم سلطان كوهبهم كلن تايو زجر مني نبيريا مسأته هارب أولس أبجبر هارب نبيريا مسأته أبيريا وتم سبير حياة السبعة نبور نتقال مرميرهم بملو لبوا مستقبله شو تيميتيوسن تيتيوسن أو تريفون باولس نبي جالس خوي نب غريك جالس خويدو إجابير مسكنا بعتنا خا أو نفتح تعاطى مسكنا بمنفس تقاتلون نعم كونجل مسكيرلهم دحرين تاجر باولس تيتيوسن تيميتيوسن كلتيفهم كركبوا خمزلهم تزاز عم حلالة تيبل እግዚአብሔር ይመስገን በዚህ ምክንያት እዚ ቲቶስን ቲሞቴዎስን ታው ገብሩ አቤሪያ ቴሌፎን ይረፍተልኩኒ እቶም ቤሪ ሐደች ነፍሳት ስለዝነበሩ ንዖም ከመሓድሩ ስርዓቶም ክሕዙ ገለመለኽ ገብሩሎም ቦታታት ከትሕዙ ሁላት ሰባት የሚሩ ቡቃት ሰባት የሚሩ ስለዚህ ነቲናይ ጳውሎስ ዕዮታት ዘርጠ ማለት ጳውሎስ ወንጌል ጥራይ ሰብኽ ነሩ ከምዚ ገለም ምሕዳር ገለ ይነበሮን ነፍሳት ጥራይ የቃጽል ነሩ ተሐው እንዳንደደ ዝኸይ ነሩ نساتهم قلنا تنقل يسرعون يرون بجابير استمسكن يوم ندحصر كيخ متص أيكتسلني كلماتي بخالق كبولي خيلي سلذي جي أسكالاس جنتارينا حجي كبرنا عملاخ إذا سبزتري وزلهم كاب حبرة إمنت نابي يزقيزل نافلتة ودع عملاخ نافلتة ودع عملاخ حجي أبزي أكاديمي كاو تمرت تماهير له مالتي أبزي مسبت حمالتي كابزي سجير أكاديمي كاو تمرت تماهير له نزي أخ سجرا خلقن سلطان كوهابي سلطان يوهب بقعة له ناي سلطان منفس له بزح نجارات له كابز جرمكم كلام السالة 5 لكم أو تهدرنا كلنا أو تهدرنا نبرنا أقول بلز نبرنا أو تهدرنا نحيق مجمر تامسات أو تهدرنا أكاديمي كاو تمرتي خاتم مهار أكاديمي كاو تهدرنا وتمرتي السلطي قال ملت مهار أبس عاد السلطان توهب لي خايف توهبني خا وزغول الجنرال بتحزله لك أكاديمي كاو تمرتي زحالة فيه دحر كوينات جمر أفتو كوينات زرعيو جيجننت أفتو كوينات زوس زخدو أكايدا ترايو وي كونيرين ليبو تي نغوس وي جما زخون معارك يبو مال لك إجابير كاخومي سلازي أفتو كوينات تريو أفتو وجي تريو لك نسيخا السلطان كاو توجيش إجابير سلطان زبكا سلازي السلطان إجابير كما عين السلطان يزب نفولتينا
ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ክብርና አምላክ በመንፈስዩ ገርት ስልጣን ዝብ ስለዚህ ክብርና አምላክ ድሕሪው ናብ እኹል ሰብኣይ ተኸሽዑ ድሕሪው ብስልጣን ስለተገልግል ብስልጣን ስለተኸይ ነቲ ቤተክርስቲያን ነቲ ማሕበር እንዳማሓደርካዮ ብዝኾነ መገዲ እንዳዓለኻዮ ሓደሽ ነፍሳት ተመጽኦም ስርዓቶም እንዳተሓስካ ነቶም ዕብይ ዝበሉኻ ነቶም ኣናእሽ እዚኦም መሃርዎም እንዳበልካ እስኻ እንታይ ትኸውን ንጳውሎስ ትሕግዞ ማለት እዩ ጳውሎስ ግን ኣበይ ይበጽሕ ናይ ጳውሎስ ደረጃ እንተሪዮምኒ እኹል ሰብኣይ ይበጽሕ ጳውሎስ ካብቲ እኹል ሰብኣይ ዘብጽሖ ጳውሎስ መከራ ሰግራ ኣለኹ ናብቲ ልክዕ እኹል ብጽሕና ክርስቶስ ዝብል ደሎ ክትበጽሕ እንድሑ ኮንካ መከራታት እንዳወስኻ መጽእ መከራታት እንዳበዝሐ መጽእ ብሰባት እንዳተነጸካ ትመጽእ ቤት ማዕሰርቲ ይኸውን ገዛኻ ምናልባሽ ኣብ ኣውሮጳ ስለዘናኹም ኣየጋጠመናን ግን እግዚአብሔር በዚ ነገር እዚ ከመይ ገይሩ ከስግረና ፈልጥ እዩ ድሓር ግን ጳውሎስ ኣብ ደረጃ እዚ መጽሑ ናይ ጳውሎስ ደረጃ ክነግረኩም ጳውሎስ እንታይ እዩ ነይሩ ቅድሚት ዝነበረ ናብ ትንሣኤ ሙታን ጳውሎስ ዝረአዮ ዝነበረ እቲ ወንጌል ክበጽሕ ጥራይ ኣይኮነን እቲ ነገር ክሰልጥ ጥራይ ኣይኮነን እንታይ ትንሣኤ ሙታን እንተርከብኩ ናብ ትንሣኤ ሙታን እንተርከብኩስ ንክርስቶስ ብሞቱ ክመስሎ ይጎይሎ ንክርስቶስ ክመስል በቃ ታናይ ክርስቶስ መወዳእታ ምምሳል ሞት ያክነግረኩም እግዚአብሔር ኣብ እኹል ሰብኣይ ምስ በጽሓ ሽዑ ንስኻ የለኻን ትእዛዝ ጥራይኻ ትጽበ እግዚአብሔር ተስእ ናብ ከም ዝዓዲ ኺድ ክብለካ ይኽእል እዩ ወድማ መንፈስ ቅዱስ መርሐካ ይኽእል ምክንያቱ ጳውሎስን ባርናባስን ነቲ ዝዓይኹ ነቲ ዘዳልኹም ዕዮ ፍለይ ላይ በሎም ይብል ይፈለካ መንፈስ ቅዱስ ኮይኑ ሰራ ሽዑ ናበይ ከይዶም ናብታ ደሴት ከይዶም ናብታ ደሴት ምስ ዞርዋ መጀመርታ ንመን ሂቦም እንተይልና ነቲ ኣማሓዳር ናይ ተዓዲ ሂቦም ድሕሪኡ ነታ ደሴት ብምልእታ ወንጌል ሰቢኹም ሕጂ እንታይ ክብለለይ ናይ ጳውሎስ እኹል ሰብኣይ በጽሕና ናይ ጳውሎስ ጢሞቴዎስን ቲቶስን ኣይበጽሖን ክነግረኩም ሕጂ ረዩ ታስካላ ረዩ ተጠንቀቁ ከይንዳናገር ስለ ጢሞቴዎስን ቲቶስን ኣይበጽሖን ኣሎ እዚ ነገር እዚ ጳውሎስ ግን በጽሖሉ ሕጂ ጳውሎስ እንታይ ዝብል ናብ ትንሣኤ ሙታን ዝጥምት ዘሎ ናይ ሃገር ናይ ምድር ምንባር ኣይኮነን ዝጥምት ዘሎ ሕጂ ናብ ትንሣኤ ሙታን ነቲ መከራ ክርስቶስ ኣብ ስጋይ ጨረየ ኣለኹ ይብል ኣሎ ስለዚ መከራ እዚ ኣብ ልዕሊኡ እንዳወሰኸ ይዝመጽእ ዘሎ እንዳቀነሰ ኣይኮነን ዝመጽእ ዘሎ ኣብቲ ብጽሕና ክርስቶስ በጽሖልካ መከራ እንዳወሰኸ ይዝመጽእ ዘሎ ሓዳርካ ነፍስኻ ጊዜኻ ህይወትካ ኩሉ ፋሕፋሕ እንዳበለ ይዝኸይድ ዋይ ጻውዒት ኣለካ ክርስቶስ ጸዋዓካ ጻውዒት ኣሎ ናብቲ ልክዕ ምልኣት ወዲ ሰብ ሕጂ እንታይ ኮይኑ ሕጂ ሓዳርካ ገለ ፋሕፋሕ ኣለካ ክብል ከለኹ እንታይ ማለት ይመስለኩም ብናይ ኤርትራ ከምጻኩም ደለ ኣብ ኤርትራ ክርስቲያናት ክእሰሩ ከለዉ ቶም ቆልዑት እዚ ኣይግድሾምን እዩ ቶም ዓሰርቲ ኣቦ የብሎም ኣደ የብሎም ኣብ ጎድፎም ክንደይም ከምኡ ኮይኖም ዘሎ ኣሕዋትና ጎረባብትዮም ዝኣልይዎም ክሳዕ ክንደይ መከራ ከም ዘሎ ኤርትራ ክንፈልጥ ኣለና ጎረባብቲ ኣርዮም ድሕሪኡ ኸ እታ ሰበይቲ በይናት ትጸንሕ ሰብኣይ ተወሲድሎ ድሕሪ ቁሩብ ግዜ ሰኻብ ገለ ሕብረት ተታሒዛኻ ትኸይድ ኩላት ሓዳር ፋሕፋሕ ኢላቲ ህይወት ክርስትና ኣብ ኤርትራ ዘሎ ንሓቂ መከራ ብርቱዕ መከራ ኣሎ ብኤርትራ ክትፈልጡ ስለዚ ሓዳርካ ፋሕፋሕ ይብል ደቅኻ ፋሕፋሕ ነቶም ደቅኻ መን ክትዓልዮም ኣይትኽእልን ኣብ ቤት ማእሰርቲ ኮይንካ ኢኻ ትቅዝም ትውዕል ጎይታ ግን ከምኡ ኢሉ ይኮነን ከቐዝመካ ኢሉ ይኮነን ግን ንስኻ ክትጸንዒ ዝግባኣካ ጻውዒት እንድሕር ኣለካ ሞት እውን ኣብ ቅድሚኻ ጽበየካ ኣሎ ናብቲ ምልኣት ብጽሕና ክርስቶስ ክትበጽሕ ናብዚ ደረጃ እዚ ምብጻሕ ማለት እዩ ስለዚ እታ ስካላ ሪኹም ኣለኹም ኣብዚ ሕብረት እምነት ኣለ ዝሕጂ ዘለናዮ ማለት እዩ ኣብዚ ደዋይ ንብልን ኢና ድሕሪኡ ናብ ፍልጠት ወዲ ኣምላኽ እቲ ፍልጠት ወዲ ኣምላኽ በቲ በጽሕና ዘለና ቃል ኣምላኽ ብምንባብና ድዩ እቲ ብኣካዳሚካዊ ትምህርቲ ናይ ክርስቶስ ብምምሃርና ድዩ ዘለናዮ ደረጃ እዩ ካብዚ ናብዚ ግን ብፈተና ኢና ንሰግር ናብዚ ፈተናታት ክህልዎ ብዚ እቲ ተማሂርካ ዘለኻ ህይወት ኩሉ ኣብ ፕራክቲካል ኩን ኤግዛምፕል ኣምጽእኩም ናይ ፍቕሪ ምጽልኩም ኣለኹ ብፍቕሪ ንክርስቶስ ክትመስል ኣለካ ብፍቕሪ ከምቲ ቃል ኣምላኽ ዝብለካ ኩሉ ነገር ሕጂ ኣብዚ ምስ ሰገርካ ሽዑ ናብ እኹል ሰብኣይ ምስ ሰገርካ ናብቲ ልክዕ ምልኣት ክርስቶስካ ትበጽሕ ማለት እዩ ናብ ልክዕ ምልኣት ክርስቶስ ጢሞቴዎስ በጽሕዎ እዩ ንዕኡ ናይ ቲቶስ ታሪክ ኣይፈልጥን እየ ጢሞቴዎስ ግን በጽሕዎ እዩ ዳርጋ ታሪክ ናይ ቤተክርስቲያን ተዘይተጋጊ ኣብ ግብፂ እዩ ሞይቱ ጢሞቴዎስ እቲ ናቲ ሕጂ ረይዎ ሕጂ እንታይ ዘረዳክ መንፈሳዊ ዕቤት ክትብል ከለና መወዳእታ ናትካ ደረጃ እዩ ዘርእየካ መወዳእታ ናትካ ደረጃስ ኣበይ ኢኻ ክትበጽሕ እዚ ክርስትና ስዕቦ ዘለኻስ መወዳእታ ኣበይ ምዃኑ ኢኻ ክትበጽሕ ዓብይኻ ግን ናበይ ኢኻ ክትበጽሕ ናብቲ ናይ ክርስቶስ ዘለዎ ብትንሣኤ ሙታን ኢኻ ተርክብ ማለት እዩ ንትንሣኤ ሙታን ከርክብሲ ይጎይ ኣለኹ እዩ በቃ ጳውሎስ ናብ ትንሣኤ ሙታን ይዘርክብ ዘሎ እምበር ሃገር ብምልእቲ ዓለም ብምልእቲ ክበጽሓ ኣይኮነን ዝብል ዘሎ ግን ሕጂ ኣነ ብሞቱ ንክርስቶስ እናመሰልኩ ብመከሩ ንክርስቶስ እንዳመሰልኩ ናብቲ ትንሣኤ ሙታን ከርክብ ይብል ኣሎ ስለዚ ጢሞቴዎስ ልክዕ ናብቲ ምልኣት ክርስቶስ በጽሕ እዩ ናብቲ ምልኣት ክርስቶስ በጽሕ ሕጂ እዚ ግን ክነግረኩም ኣነ
ድሕሪኡ ባዕሉ እግዚአብሔር ዝመርሓካ ከምዚ መደባት ፕሮግራም ከማን ሙፃእ ዝበሃል ነገር የለን ፕሮግራም ክትወፅእ ግዜ ይብልካን ስኢልካ ኢኻ ትጓዓዝ ሰብ የጋጥመካ እግዚአብሔር ባዕሉ ዘምፃልካ ሰብ ይድሕን ተሓልፍ ድሕር ቤተ መንግስቲ ኮይኑ ቤተ መንግስቲ ታቱ መንፈስ ቅዱስ ዝመርሓካ ምክንያቱ እንታይ ኢሉ መንፈስ ቅዱስ መርሒ ምዃኑ ኣብ ምዕራፍ 13 ሐዋርያ እንታይ ኢሉ ነቲ ንጳውሎስን ንባርናባስን ኣብኡ ነቢያትን ሐዋርያትን ነበሩ ይብለና ነቲ ነይሮም ሕጂ ጾሙን ጸሎት እናገበሩ ከለው መንፈስ ቅዱስ ተዛሪቡ እንታይ ኢሉ ነቲ ንጳውሎስን ንባርናባስን ዝፈለኹም ዕዮ ፍለይለይ በሎም መንፈስ ቅዱስ ይብል ትቃል ድሕሪ ፈልዮምሎም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ሕጂ እንታይ ኢና ንብለ ዝመርሓካ መንፈስ ቅዱስ እዩ ስለዚ መንፈስ እግዚአብሔር ይመርሒ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኢየሱስ ጎይታ እዩ እዚኣ ናብ 4 ደረጃታት በፅሕና መንፈሳዊ ዕቤት ከምዚኣ ስለዚ መንፈሳዊ ዕቤት ኣብ ሓደ ደረጃ ይኮን ተዕላማ ነዚዩ ሕጂ ናይ መወዳእታ ነገር ካብ ዝገልኩ ነፍታ ምልኣት በፅሕና ክርስቶስ ኢና ንበፅሕ ሕጂ ምልኣት በፅሕና ክርስቶስ ሓደ ዝበፅሐ የለን ብሓቂ ዝብለኩም ዘለኹ ምናልባሽ ኣብ ኤርትራ ዘለዉ በፅሖም ክኾኑ ይኽእሉ እዮም ምክንያቱ ክርስቶስ ኩሉ ነገሮም ኩሉ ናይ ምድሪ ነገሮም ሲኢኖም ኣለዉ ብሓቂ ብለኩም ኣለዉ ኩሉ ናይ ምድሪ ነገር ሲኢኖም ኣለዉ እቲ ናይ ምድሪ ነገሮም ፋሕፋሕ ኢሉ ኣሎ እንታይ ኮይኑ ንወንጌል ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ግን ባዕሎም ኣይኮን ደልዮም ኣይኮን ባዕልኻ ደሊኻ መከራይታትና ኣሎ ዝመርሓካ ጀነራል ኣሎ ሂወትካ ዝተቋፃፀረ መንፈስ ቅዱስ ኣሎ ሽዑ ይመርሓካ ንሱ ፋሕፋሕ ክብል ከሎ ግን ስኻ ርዳእካ ቃል ኣምላኽ ይዘፃናናዓካ ንዓኻ ስለዚ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናብ ልክዕ ምልኣት ክርስቶስ ንምብፅሕ እዩ እቲ መንፈሳዊ ዕቤት ደረጃታት ካብ ቆልዓ ናብ ጎበዝ ካብ ጎበዝ ናብ ዓቢ ዘሎ እዚ እዩ ስለዚ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ክብርና ኣምላኽ ይኹን እዚኣ ቀዳማይ ክፋል ክሳብ ዚ በፅሓላ ናብ ካልኣይ ክፋል ዝሰግር ዘለኹ ኣብዚ ተዛረብኮ ቃል ክንፅልየል ኢና ዳሕራይ ነቲ ዝተምሃርናዮ ቃል ክንፅልየል ኢና ምክንያቱ ጎይታ ክገብሮ እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብዚ እንታይ ክብል ፀኒሐ እናወሰካ ትኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ ሰብ መታም ክግለፅ ሕሰብ ርእስኻ ኣወፊ ስለዚ እግዚአብሔር ዝተመስገነ ክንሓስብ ንኽንዓቢ ክንሓስብ ኣለና ኣይ ዓብኹን ከምዚ ኮንኩ ኢልና ደይኮና ሕጂ ርእስና ክንወቅስ ትምህርቲ ዝመፅእ ዘሎ ዘዕቢ መንፈስ ኣሎ ዘዕቢ ፀጋ ከም ዘሎ ተረዲእካ ኢኻ ትዓቢ ከይተረዳእካ ክዓቢልካ እውን ኣይትዓብን ኢኻ እኮ ከም ዝብለኩም ዘለኹ ኣብ ሕብረት ኣብ ፍልጠት ወዲ ኣምላኽ እንድሕር ሪጀክት ትበሃል ኣለኻ ኮይንካሲ ከመይ ክኸውን ዳ ባዕልኻ ትሰግሮ ነገር የለን ማለት እዩ ፈተና ከይሰገርካ ናብቲ ክብሪ ምድያብ እንድሕር ዘየሎ ፈተና ከይሰገርካ ናብቲ እኹል ሰብኣይ ምብፅሓ እንድሕር ዘየሎ ኮይኑሲ እንታይ ኢኻ ትኾን ባዕልኻ ትገብሮ ነገር የለን ማለት እዩ ፈተና ደስ ግረካ ንስዩ ፀጋ ዝበካ ንስዩ ሓይሊ ዝበካ ንስዩ ዘዕብየካ ንስዩ ኣዳልይዎ ኣሎ ኩሉ ነገር እግዚአብሔር ዝተመስገነ ይኹን كتوس انتاي وقع ازس ملكوت انتايو كبرنا املاح كالاي كفاليو كالاي كفال እግዚአብሔር استمسገን ይሁን كبرنا املاح زعبي كريستيان ملكتو حدا نقال املاح جزيو زحبيو ملكتو حدا كانت ملكت نقال املاح جزيو زحبيو سلازي እግዚአብሔር مسكن قال املاح ينببيو يستنتنيو البايبل مصنعتها قصالي كافليو مخنياتو مصحف قدس مصنعتي انتايو يطقمو يعبيكايو نعبيت ملكت ابناي مصحف قدس مصنعتي لو مخنياتو اتقال تزرزيو كتفالالي حوات صقاتات سلازي
لك أنا أملاخي مسكري كابز قرمكم بزعبة جزالتي كزارة بايدلنا حجي أبز قرب باجزة ناي قال أملاخ بايبل ديسكشن ناي سورس أبز لنا نايماني الكا مسزوم علينا እግዚአብሔር መስገን አትናይ ቃል አምላኽ ዝኾነ ነገር ውሽጠይ ቃል አምላኽ ጥራይ ድስማዓኒ እንታይ ስለ ዝኾነ አትመጽናዕቲ መጽሐፍ ቅዱስ ውዕል ስለ ዘለኹ መጽናዕቲ መጽሐፍ ቅዱስ ናይ ቃል አምላኽ ፍልጠት ይዕብየልካዩ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ኣብ መጽናዕቲ መጽሐፍ ቅዱስ ግዚኦም ዝሕለፍዩ መጽናዕቲ መጽሐፍ ቅዱስ አሎም ካለ ግዚውን ቃል እግዚአብሔር ስለ ዘሃበ እቲ ምልክቱ ግዚው ቃል እግዚአብሔር ስለ ዘሃበ ናይ ዕቤቱ ምልክት ሓደ ነቲ ቃል አምላኽ مسكال أملاخ زلوا جيزة زو صدوي እግዚአብሔር ተመስገን ይሁን አብዚና ቃል አምላኽ ዘለው ጊዜ ዝብለ ዘሎ ክብርና አምላኽ ይሁን ቃል እግዚአብሔር መንፈስ እዩ ሕጂ ጥቅሳት አብ ኸልኹ ባዕለይ ክዛረበ ግን እንተ ተንበብ ከማን ጽቡቕ ነይሩ ቃል እግዚአብሔር መንፈስ እዩ ከምኡ ዝብል ቃል አምላኽ ህይወት እዩ ስለዚህ አትቃል አምላኽ ተሰረተ እንተ ዳለኻ ኣብ መንፈስ ተሰሪት ካለኻ አትቃል አምላኽ ተንብብ እንተ ዳለኻ ኮይንካ ኣብታይ ኮይንካ ኣለኻ ኣት ህይወት ኣለኻ ማለት እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ኣብዚ ተርሲክ ተንብበለይ ትኸይሊኻ ኣብ ስክሪን ሓራይ ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ጎይታ እዩ حجي ندام بكالي كتكيت زبالة صيوت قال أنا مباركنا حراي الشيخ جابير مسكن إفسون 4:14 ببلي دهر حجي نحنا بدي كابتي بمتبار سبن نمفحص حتى تزخون تنقول زمات نايت مرتخل ونفاس نيو نيجو ندفعن እንخب كابن قول من تخين خونس بفورنا حق الناس عامنا نبترس زخونا كريستوس نعبه እግዚአብሔር ተመስገን ይሁን ተንተቅሳት ራይን በበለሽ ዋና ከገልጸኒ ማለት እዩ እንደገና ዕብራውያን 11:5 17 11 ሶሪ ዕብራውያን 5:11 12 ዕብራውያን 5:18 كم من واحد زمن اسمه مهران كتكونوا كام تقبأكم نيرو قدامي قصلوا نتي ناي مجمرتا تمرت قلعو ناي قال املاخ كم بحدش كموركم يدليكم علمو صباده انبر عصم بلعي ايدليكم نيو قدامي كورنثوس 3:1-4 احواتي انا كم نسقاويان كم نقولعو بكريستوس انبر كم لمنفسان كزاربكم اي كونلين حج እግዚአብሔር መስገን حج ابز تقصات ዝገልጽዎ ዘሎ እንታዩ ዚኦም ካብዝ ደረጃ ዝወጽኦም ዘለው ንቃል አምላኽ ግዚኦም ዝሃብዮም ኣብ ቃል አምላኽ ጥራይ ግዚኦም ተሰረትዩ እዚኣቶም ሰባት እዚኣቶም ሕጂ ንቃል አምላኽ ግዚኦም ሂቦሞ ስለ ዘለው ብውሕሽ መጽሐፍ ቅዱስም አንቢቦም ወዲኦም ማዮም ታ መጽሐፍ ቅዱስ አንቢቦም ወዲኦም ማዮም አንቢቦም ታ መጽሐፍ ቅዱስ እዚያ አንቢቦም ወዲኦም ማዮም ኩላ አንቢቦም ወዲኦም ማዮም ብውሕድ ሕጂ እግዚአብሔር ይመስገን ግዚኦም ንቃል አምላኽ ስለ ዝሃቡ ናይ ህይወቶም ለውጢ እትቃልዩ ናይ ህይወት ለውጢ እትቃልዩ ናይ ህይወት ለውጢ እትቃል ዝኾነሉ ዘሎ ምክንያት መጀመሪያ ቃል አምላኽ ታይወሎ መንፈስ ይልወሎ አሁን እግዚአብሔር መንፈስ አሎ መጀመሪያ ቃል አምላኽ መንፈስ ይልወሎ ህይወት ይልወሎ ካልኻ ቃል እግዚአብሔር ታይወሎ ሰፍ ይልወሎ ኣብ ህይወቶም ዘድል ነገር ይቆርጾ ቃል እግዚአብሔር ኃይል ለዎ ቃል አምላኽ ሐዊ ይልወሎ ኣብ ህይወቶም እንታይ ይገብር ዘድል ነገር ይበልዖ ምስ ቃል አምላኽ ግዚኦም ይሕልፉ ስለ ዘለው ነቲ ቃል አምላኽ ቦታ ሂቦሞ ስለ ዘሎ ናይ ዕቤቶም ምልክት ሓደ ቃሎ ንቃል አምላኽ መሃቦም ስለዚህ እግዚአብሔር ይመስገን ልክ ከም ዝንብሎ ዘለና ቃል አምላኽ ይግስጽ ይገንሕ ዳሓንቲ ጽሑፍ ተጠቕሲም ብሆነ ከሎ መንፈስ አምላኽ ዝነፈሰ ጽሑፍ ንተግሳጽ ንምቕናዕ ንምዕዳብ ይጠቅም ይልወሎ ከም ድላዮም ክመላለሱ ኣይገብሮምን እዩ ህይወቶም ገትዮም እዮም ዝኸዱ ምክንያቱ ቃል እግዚአብሔር ግዚኦም ሕልፎሞ ስለ ዘለው ህይወቶም እንዳተለወጠ እዩ ዝኸይድ ስለዚህ ምልክቱ ንቃል አምላኽ ግዚኦም ዝሃቡ ክርስቲያናት እዮም ምስ ቃል አምላኽ ግዜ ዝሕልፉ እዮም
مالت حد جزء كلنا كابو حلفنا هنا مالت نبيات هاللو نبيات ملختي نجرو خام بحر جنت جال كريستيان تقول آخر كريستيان مسكال إجابير زي حلف كريستيان ناي نبيات يخدل الزوال نبيات بينا له ملك سلاز موتشو ملك سلاز دالي نبيات تنبيت جيجا يكون تنبيت أيتنعاقو يزبل نتنبيت مرمرو يزبل سلازي تنبيت كنستنع كمان يونان تايبل أبر أي يوحنا استريقمو كريستوس ناي نبيات منفسير والله يسوس بعل ناي نبيات منفسير سلازي نتنبيت كن مرمرو لنا كن مرمرو خلهم تاني بغلام ناقير ناينا نمرمرو كلمة مرمرية بلنا سلازي قال إجابير انتايتنا بوغير كاي زمصاكا ملختي زخونه ነገራት ትምርምሮ ስለዚህ መመርመሪው ስለዚህ ዚዮም ቃል አምላክ ዝሃቡ ግዚዮም እስቃል አምላክ ዝሕልፉ ከምዚ ዝብለኩም ዘለኹ ልክዕቲ ቃል እግዚአብሔር ኣብ ህይወቶም ለውጥ ይቦም ያዓብዩ በቃል አምላክ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን በአብይኻ ባይብል ዲስካሽንካ يزوتريوم مالس أبي تكشان تدل زلوا مصنعت مصحف كلش كاي يمشوا كافتنا عبيته ملكة الزيو نقالوا سلازهبو نعبيته ملكة الزيو سلازي اليوم زبلهم تنحوجن كل جزء أفتنا تنبيت جل سلازهبو بزح قال عملا خيام ببنيهم أبو ترى زوتكرو مالتي بحر أبو ترايون أيقونن كالون الله مالسي أكون قال عملاخ زنبوبو بعلاتهم قال عملاخ نسيت حقول سام زبلو ناب تبوغي ولا وتحيفه اللخون تبوغ لمدتاتيو سبكتات مسمع نعبيت قال عملاخ من باب مصحف من باب تبوغ يجي وانا جن قال عملاخ مس قال عملاخ انا لوطنا زلو سلازي قال እግዚአብሔር زهابو ጊዜዮም ሰባት ጊዜዮም ልክ خمس لكم زلخو يوتهم زتلوتيو تزي كونه جز حج خنت قصة صنحنا ناي قرنطس بيت كريستيان بمولهم قلعتهم مليهم ميرو بمولهم باولس بقى غويو زغوي دبدابي يسدلو ميرو زغنح دبدابي يسدلو زغس دبدابي يسدلو ميرو بزح نغير الله ما اخلكم بزح نغيرات يللكم ما اخلكم بزح زين نابلو بقدسنا زيت مالال زبرت بيت كريستيان سلازي كمزي ندابل باولوس بزح غزي قال حمل دحر قلعتكم نسكم مفللاي زنبرا نحنا ناي باولوسنا نحنا ناي قلينا تنبرت بيت كريستيان مسكال እግዚአብሔር ጽቡ ገራዝ ሐዘት ቤተ ክርስቲያን ቆልዑኹም ዘለኹም ንስኹም ስጋውያን ይኹም ንስኹም ዘለኹም مفللاي كوحلوكم نحدكم أنا ناي باولوس أنا ناي كم زي خبركم قلعتكم زلهم سجاويان يخم زلهم أنا كم عبيت خزارب أي كون لينيو أي متسال لينيو يلي بلوم نيرو سيدي ناي كورنثوس بيت كريستيان ناي قلع بحري أب إبراهيم كزارب كله إبراهيم ما إسرائيلاويان مالتهم نتوم إبراهيم عملتي الزارب زلوا نقول عماني كون الزارب زلوا زي كابز يقولون كون إحنا قلنا عملت حواتنا سلوزون تنا إبراهيم تزحفنا أنا تصحيف له نتوم إسرائيلاويان عملت كنت هاي بلوم نيرو جابير السمسكين يخون نسخاتكم بكا تصابات رايكم تدلي زلهم بكا تصابات رايكم تدلي زلهم بكا كنتي عمتات جيكم زلهم بيت إجابي سي ما مهران مهمكم يركم انت هيدا تصابات تدلي لكم تناي قلعو تمرتي سلازي هزانات هاللهم يوم سلازي إجابير السمسكين يخون لك اتقال أملاخ جيوم سلا زيهابو هزانات نيرو مالتيو ناي كورنثوس بيت كريستيان كوماعت بحر الرالي هذا نجر كنجركم أبزح جن نمهارو زلنا تمرتي إجابير مسكن منفس كلش بعلو خراد أنا يقول أنا خدق فناي زي نشت اللي قال أملاخ عم بيبكان ينجوه كانت معرفة عم بيبندي بكا إلكا بيكشعو نمشت كيم ببكا تحدر كيم ببكا توعل كلها مع الصنحة خاتنبب قرب صنحة خاتنبب تتصلي إذا كنا نزول دلو خاني إذا كلها أنا نقبر لنا حج بخمس ما ينعبنينا ديبلي أبقى الإجابة كنا أعطوهم كلا لنا سلازي إجابة السمس جاني يخون مصحف قدسنا إجابة السمس جاني يخون مصحف قدسنا بوحد حد عمت أو حد عمت خنودوهم كلا لنا مصحف قدسنا بيبنا سويش حد عمت خنودوهم كلا لنا سلازي مصحف قدس سوسان شديشن مصحفتين زلوا سوسان شديشن مصحفتين زلوا سلاسان تشعتن بولي كيدان على سلاسان تشعتن بولي كيدان مصحفتي تشعتن ميتن 20 تشعتن كا معرفات هاللو حدش كيدان كا 20 شوعتن مصحفتين كلتميتن سوسان مصحفت اللو تغلالا هذا شحن 289 معرفات هاللو مالتي إذا معرفات زي
نمعلتي 4 معرف انحرام بيبكا أو وش حدا عمد كتودو أتخلي خمس حقودس بمن باب ترى الزارب زلهم نمعلتي 4 معرف انحرام بيبكا نمعلتي شمون معرف انحرام بيبكا أو وش دشوا كتودو أتخلي خم ناي من باب مصحف قدس مالتي نزي مغنيات زي انت عندكم كتخيل تبزي من باب ترى الزارب زلهم من باب ترى مصحف قدس كم ودعتي كندي عنا باب الزارب زلهم مصحف قدس كم من باب ترى أو وش حدا عمد 4 معرف انحرام بيبكا كتودو أتخلي خا أو وشتي شو أنت معرف إن حرامك أو شو دشوا حطوا دوت خليها زي من باب تراي دهريجن نعملت مصحف فيليبي تنببا بين تنببا خلها 3 جزء تنببا لك 3 جزء مسنبب كاي شعو كابو مقلات كمص أكايو بزح تقصات كمص أكاي دحريو كابون داوصها كتستنتن تجمر بزعبا مصحف فيليبي اكزامبل زخونه مصحف وسيتكم تنببو ماتيو 3 جزء تنببو لكم مصحف تنببو خلهم 3 جزء مسنبب كاي شعو 3 جزء مصحف فيليبي دغاغيم كام مسنبب كا شعو كابو زمصاكا تقصتات الناس تنتنكا انت تقبل راسخا تحنص ስለዚህ እግዚአብሔር ይመስገን ይሁን ግዚኦም እቶም ናይ መንፈሳዊ ምልክት ዕቤ ዘሎም ቃል አምላክ ዝሃብዮም ቃል አምላክ ካ ኖርማል ከምዛ አናባ ደይኮነ መጽሐፍ ቅዱስካ አንቢብካ ክትውዶ ክትከላለካ ካት ዘንበብካይኻ እንታ ክትገብራለካ አውጪኻ ተስተንተናለካ ንሓንቲ ምዕራፍ 3 ጊዜ በሐንሳብ ከተንበባ ክትከላለካ ሽዑ ዲፕሊ ናይ ቃል እግዚአብሔር ነገር አውሽጥኻ ካአቱ ዝጅምር ተዘይኮነ ግን ካል ዝቆቁሩብ ነንብቦም ቢብና ገለም ቢበካ ቡ አይትኺዶ ቡስከላይ ትኺድ بخمس موين عبنينا سلازي እግዚአብሔር መስከን بوحد يلكم الله حج كمان 4 معرف عند حرام بيبنا او حد عمد كنودو نخلنا 8 معرف عند حرام بيبنا او 6 شهور نخلنا غويتا يباركم سلازي اتي قال املاح حزله زلو سب منفساو ملكت ناي زعابه كريستيان حدا ابزي حجانه زسفر كله زترا يكونن كالو بزح ملكتات الله حارن تاسير له تحوتيو اساس سانش دشان معرف كنت حدا سبب ببلي كنت قلت لكم اساس سانش دشان كلت ايدي يا نزخلو زغبرتو زخا خوين له يبل እግዚአብሔር ግናኸ አብት ሽግሩን ድቁስን መንፈስ ዘሎ በቃላይ ዝረዕድን ሰብዳየ ዝጥምት ዘለዎ እግዚአብሔር ይመስገን ይሁን አትድቁስን ሱቡርን እንደገናኻ እስከድገመለይ ሳንሽልሽን ክልተ አዎ ኢዴያ ነዝኹሉ ዝገበረቶ እዝኻ ኮይኑ አሎ ይብል እግዚአብሔር ግናኸ አብት ሽግሩን ድቁስን መንፈስ ዘለዎን በቃላይ ዝረዕድን ሰብዳ የዝጥምት ዘለዎ አሜን ፊልጵ 2:3 በላ خላ ሓንቲ ኳን ርእሰይት አመን ብምባል ወይስ ንውዳሴ ኾንቱ አይትግበሩ በትሕትና ግና اتحاد خبرؤس ابليصو يرايو امين ስለዚህ ኣብዚ ክብርና አምላክ እግዚአብሔርና ምን ይስጥም ዘሎ ናብቲ ብቃሉ ዝርዕድ ናብቲ ቃሉ ዝፈርሕ ሰብ ኩሉ ግዜ ናው ዝጥምት ኢልያ ዝኹሉ ዝገበረቶ በዘይ አምላክ ዝኾነ ነገር በዘይ አምላክ ዝኾነ ነገር የለን ኩሉ ይቋጻጸሩ ዓለምን ምላታን ይቋጻጸሩ ግን ናብ ምን ይጥም ዘሎ ናብቲ ቃሉ ዝርዕድ ብቃሉ ዝርዕድ ስለዚህ ክብርና አምላክ ሓደ ካቡ ትሑትዩ እቲ ምልክቱ እቲ ዘዓበ መንፈሳዊ ክርስቲያን ትሕትና ኣለዎ እግዚአብሔር ይመስገን ይሁን ንብጻዩኻ ካብ ገዛ ርሱ አብሊጽ ዝርዩ ማለት አኔ ናዓይ አይብልኒ ከማይ አይብልኒ ምክንያቱ እንታዩ ነፍስ ወከሰብ ንብጻዩ ንምንታይ መስለኩም እግዚአብሔር ተዘኛ አምላክ እዩ نعي زبل عملاق يكونس نعخم زبل عملاق سلازخونه نحنا خناي نعخم منفس كاتونا يزلي نعخي حتى نعخا الزبل مغنياتو كما يدحلكمني እግዚአብሔር ይመስገን ይሁን ንሱኻ نعخا يحللك نعخا بزعبه حدا زعابه كريستيان ወይ ድማ ሓደ ዝተغበ ወይ ድማ ሓደ ጽቡቕ ደረጃ ዝበጽሕ ሰብ ክንሪ ኾለና ሓውና ክርስቲያን ኩን ሕጎስ ኣለና መሪስና ክነተባብዑ ለና ንምንታይ ተይልኩም ከምዚ ዝበለ መንፈስ ካኣትወና ምንታም ንሕና ከምኡ ክንገብር ኮና እግዚአብሔር ካናዓና ዝበለጸ ትዝራኤልና እዩ ዝሓስበልና ስለዚ ምልክቱ ሓደ ትሑት ይልወሎ እግዚአብሔር ይመስገን ይሁን ካልኣይ ሳልሳይ زعابه كريستيان ملكتو رؤس زقاصاصريو فيليبي 4:8 حسابو زقاصاصري سوري حسابو زقاصاصري اتبل
بسترفس أحواتي حق زبلة رزنة زلو زبلة قنع زبلة نصح زبلة تفتاو زبلة صبق ورا زلو زبلة قال الدقنة تخوينو قال نقدون تخوينو بقو حسابه እግዚአብሔር ይመስገን እዚ ሩስ ዝቋጻጸር ክርስቲያን እዩ ሩስ ዝቋጻ ምልክት ናይ ተዛዓበ ክርስቲያን ሩስ ዝቋጻጸር ዝመጽ ሐሳብ አይቀበልን እቲ ዝመጽ ዘሎ ሐሳብ ኔጌቲቭ መጽ ኸይዱ እቲ ኔጌቲቭ ምስመጽ ግን በኔጌቲቭ አይቀበልን ወላ መልሱ ከማን በኔጌቲቭ አይመልስን ምክንያቱ ክብርና አምላክ ናቱ ሐሳብ ጽቡቅ ሐሳብ ይበቃ ኩሉ ጊዜ በአእምሮ ዝሐስቡ ሐሳብ ሰናይ ሐሳብ እዩ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ብዙ ሕማቅ ሐሳባት ከመጻና ይኸዩ አብ አእምሮና ወላ በሰባት ወላ በሆነታት ዝሆነ ነገር ግን ነቲ ድመጻና ምላሽ አማላልሳና ከመዩ ሕጂ ተዛዓበ ክርስቲያን አማላልሱ ናብነት ሓደ ሰብ ንዑ ስኻም ዝገርካ ተይልዎ አይገበሮን ግን ህዲ ኢሉ ከምዚዩ በፍቅሪ ከረድኦ ይጽር ማለት አብ ሐሳቡ ፖዚቲቭ ይዘለው ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ድሪው እቲ ዛዓበ ክርስቲያን ምልክቱ ሓደ ቃላቱ ኡሩሚ ቃላት ክብርና አምላክ ያዕቆብ ሓደ 19 በበለይ ሳቢ ስራም ፎራት አህዋቴ ዝትፈልጥይኹም ኩራ ሰብአይ ጽድቂ አምላክ አይገብርኒ ስለዚህ ነፍስ ወከፍ ሰብ نمسمع ألطف نمزراب دنقاي يخون إفسون 4 كاب 29-3 أتي نسمعتو نبرخ الزخون نمهنات ونزيد اللي سنة زبل زربا داء تزاربون بر زيتك زرباس كاو أفكم عيوتا نتن معات مدحان تحتمكم لوني أملخ منفس قدس أيتوه هيوا هو እግዚአብሔር ተመስገን ዛዓበ ክርስቲያን ምልክቱ ሓደ ቃላቱ ኡሩሚ ማለት እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ዳሕራይ እቲ ዛዓበ ክርስቲያን ቃላቱ ኡሩሚ ይኹን ምልኮለና ሰማዕ እዩ ብዙሕ ክዛረባ ይደሊ ምክንያቱ ኣብ ዘረባ ነገራት ስለዘለው ምስተዛረብካ ድሕቲ ዘረባ ቃላት ካይ መለስኝ ድሕሪ ወጪ ስለዚህ ንምዝራብ ደንጓይ በቃ ንኽዛረብ ቀልጢፉ አይመልስኝ ዶንጊ ዝምልስ ማለት እዩ ስለዚህ ንኹራውን ቀልጢፉ አይኩርን እዩ ነገራት ገለምስ መጾ ቀልጢፉ አይኩርን ዶንጊው ዝኹሪ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ካብዚ ሓደ ካብትናይ ምልክቱ ማለት እዩ እግዚአብሔር መስገን ድሕሪ ዘይጠቅም ዘረባ አይዛረብን ሃጠው ቆጠው ዘይሃንስ ዘረባ አይዛረብን ምልክቱ ሓደ ካብ እዩ ዘይሃንስ ዘረባ አይዛረብን ናብነት ሕሜት ጸርፊ ቁጣ ሕርቃን ኮሙ ይወሉ ኣብቲ ናይ ኤፌሶን ምዕራፍ 4 ገሊጽዎሎ ዝኸምዚ ዓይነት ነገራት ይቁጠብ ይጥንቀቕ ስለዚህ ሕሜት ንባዕሉ ሕጂ ከቢድ እዩ ማለት ተሐምል ለኹልካ ካን ተሐሚ ኣብ መጽሐፍ ሳይተሉ ሕሜታስ ከም ጥዑም ኩላ ሰይሎ ደስ እንዳበለካ ኢኻ ትዛረብ ድሓር ግን መርዚ ይኸውን ሕሜት ማለት እዩ ካብ መንፈስ ቅዱስን ንመንፈስ ቅዱስ ዘጉኸውን ይኽእል እዩ ድሕሪኡ ካብዚ እንታይ ኢሉ ኣሎ እግዚአብሔር ተመስገን ቃላቱ ኡሩም እዩ ወላውን አይጻረፍን ማለት ጸርፍ ንባዕሉ ሕጂ መጽሐፍ ቅዱስ ክሳሕነ ይዛረበሉ እዩ ስለዚህ ዝጠቅም ንበረኸት ዝኸውን ቃላት ይዛረብ መሃሪ ቃላት ይዛረብ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ትሑት ይሉ ኣሎ ሓደ ካብቲ ትሑት እዩ ቃላቱ ኡሩም ይኽብለ ቃላቱ ኡሩም እዩ ሓምሻይ ናይ ሰላም ሰብ እዩ ዛዓበ ክርስቲያን ናይ ሰላም ሰብ ኣነ ማለት ሰብ ክንእዳ ይደል ነበር ሓደ ግዜ ሰመረ ዝበሃል ሓውና ኣሎ ኣብ ኤርትራ እዩ በቃ ዝኾነ ዓይነት ኔጌቲቭ እንድሕር ተዛሪብካ ብዛዕባ ሓደ ኔጌቲቭ እንድሕር ኣልዒልካዮ ኣነ ንባዕለይ ኣብኡ ዘሎ ፀጋገር ከመይ ገይሩ ይምልስ እንዳስሓቀ እዩ ዝምልሰልካ እቲ ብመንፈሳዊ ህይወቱ ድሓን ሰብ እዩ እንዳስሓቀ እዩ ዝምልሰልካ ሕጂ ኣብኡ ገለ ነገር ካብኡ ተማሂረ ሕጂ ንሓደ ሰብ ሓደ ነገር ከነገረካ ከለኮ ተሓርቁካ ኢኻ ከመይ እዚ ነገር እዚ ከም ዝገብሮ ከመይ ገለ ኢልካ ናትካ ርእቶታት ትህብ ኢኻ እሱ ግን ገለ እንድሕር ተዛሪብካ ከምዚ ነይርኩ ከም ትብልካ هو كمزيكو قال له هديل نتنجر نعخنا في سلام يمرسكا سلازي إجابير تمسكن يكون سلاماوي ناي سلام سبيو كلا يتمتيوس كلته إنسان سلسن إنسان 4 نام ببلي نتخركرن أشنتن لاقتن جنا بأس خمسة فريدكا بيو بارا إجابير نقوله لوه مهاري عقوس خونبر بأس أيقبوني أوكي رومي 10 شو متى ذكاء أنت خوينس بأهاتكم زمات مس كل السب سلام نور ملكة زعبي كتان سلاماوي
سلاماوي قبل كلنا حجي زابير مسكن أي بأسني مالتيو كبأسي يهدم أي بأسني يكون كلنا زبأس وصبات يلون مالته يكونن زبأس وخسبات كله يقول يوم قلنا تبأس انت يكبر يلحق له يهدم له هدم له نتميتوس زين كركر له بأس نعنا له كي تبأس نعم لخسب كبأس هاي قباني له رحق أو كبأس له هدم كبأس له دحري نعم لخسب هاي بأسني ومسبله مس كل سب مس كبابي خامس زوري خامس قربا بتخا مس كل سب بسلام نبر ذكعل تخوينو مالتي ذكعل تخوينو سلازي سلاماوي سلازي እግዚአብሔር ተመስገን ይሁን እቲ ምልክቱ ናይ ዛዕቢ ክርስቲያን ሰላማዊ ናይ ሰላም ሰብዩ ካብ ባእሲ ዝረሓቀዩ ንባእሲ እንድሕርመጽዎ ነገር እንድሕርመጽዎ ካብ ነገር ይሓድም ይርሐቅ መልስነት ነገር አያትዎን መልስ ነገር አይሳውሮን ታይ ናይ ሰላም ሰብ ስለዝኾነ እዚያ ነገር እዚያ ናብ ካልእት ከይዳይሉ ይሓድም ካብአ እግዚአብሔር ተመስገን ይሁን ክብርና አምላክ ካብ ረአይኑ ዝረሓቀዩ ማለት ረአይኒ እስከ ቀላም ለኸን በበለይ ማቴዎስ 6:34 ንስኻስ ምጽዋትካ ብሕቡእ ክኸውን እቲ ብሕቡእ ዝረአ ኣቦኻ ድማ ብጉህዶ ክካሕሰካ ክትምጽውት ከለኻ የማነይትኻ እትገብሮ ጸጋሚትኻ ኣይትፍለጦ ብዙሕ ግዜ ተዛዓበየ ክርስቲያን تزغبر አይገልጽኝ ብዙሕ ጊዜ ማለት አሎ ዝገበርናን ገልጽይና በምስክርነት ገልጽይና ወላ አሎ ዝግለጽ ክትገልጽ ትኸለኻ ግን ብዙሕ ጊዜ ዝገበሮ ነገር ትግዚአብሔር ጥራይ እግዚአብሔር ዝራእየለይ ጥራይ ያኽለን ስለዝብል ብዙሕ ጊዜ አይገልጽኝ ውሽጣዊ ናምነት ምጽዋት ገንዘብ ከሎ ወላውን ዝኾነ ነገር ከገብር ከሎ ኩሉ ብሕቡእ ስለዚህ እንታይ ዘረዳና ዘሎ ኣብ ክርስትና ኤግዚቢሽን አይሰርሕኝ ማለት እዚያ ትሪዋል ለኹም ዛ መጽሐፍ ብሻን ክንድ ተጻሒፋ ገለገለካ ኤግዚቢሽን ተዛረብ ይኻ ጂ ኮሙ ራእዩን ዝብል ናይ ግልጽነት መገዲ አይኮነም ትትገብሮ ዘበለ እግዚአብሔር ዝሪኤካ ጥራይ ክትገብር ኣለካ እግዚአብሔር ከም ዝሪኤካ ክትረዳ ኣለካ ስለዚህ እንታዩ ክትምጽውት ከሎ ብዙሕ ሰባት ሕዋትና ይፈልጥኒ ተም ዛዕብየ ምልክት ክርስቲያን ዝብል ኣለኹ ብሕቡእ ብዙሕ ነገር ዘይገልጾ ኣለው ዝገብርዎ ብዙሕ ነገር ግበር ነገር ኣሎ ንዓና ዘይነግሩና كم زتصبق يو سلازي عبي كريستيان حدا ملكتو كل أقلقلتو حبو أقلقلت علوه ناي حبو أقلقلت كا زلو وصيتو كسا خندي فرد لوه እግዚአብሔር السمس جاني يخون يسوس قويتايو ማለት እቲ ብዙሕ አይግለጽኒ ብዙሕ ራእይና ይብልኒ እግዚአብሔር ተመስ ኩል ነገሩ ናቱ ስውሪ ማለት እዩ እግዚአብሔር መስከን ይቅረ ይብል ናይ ይቅሬታ ሰብዩ ዝኾነ ነገር ተበድሉ ይቅረ ይብልዩ እስከ ኤፌሶን 4:32 አንብበለይ ግና ከምቲ ኣምላኽ ብክርስቶስ ይቅረ ዝበለልኩም ንሓድሕድኩም ተለዋሃትን ተዳናገጽትን ኮይንኩም ይቅረ ተባሃሉ ማቴዎስ 6:14-15 ንሰብ በደሎም እንተ ሓደግኩምሎም ንኣኻትኩም ድማ ናይ ሰማይ ኣቦኹም ሓድገልኩም እዩ ንሰብ በደሎም እንተ ዘይሓደግኩምሎም ግና ንኣኻትኩም ድማ ኣቦኹም ኣይሓድገልኩምን እዩ ስለዚ ይቅረ ክንብል ከም ዘለና ስለዚ ናይ ይቅሬታ ሰብ እዩ زعبي كريستيان نا يقريتا سبيو مالت زخن بالكلنا حجي بزعبا يقريتا خنزارب كلنا بوزحنا خنزارب مالت فغري عمل عاد فوتنيا عزيز عمل أكاسب كله خير عزيز بكانت نقولك سعزت تصور درجة كتبتصح تخيلها قلت صدق عملاقي خيلك سخاب قويتا قريبك سلت سبت كتسلي كل خاك زابيرنا خافوا وسك استموكري ويوتي أنا عليه سلت سب سخاف تصلي خلقها قويتا محرت جبروا من السب زختر كلها نعخان دافعوا سكاي زمتس قويتا زجبرني ريخا يمشيكا كتكسس كلها قد إجابير سوق ويبل تصلي له يزبل سلت سألوهم تصلي سلوخفوا زجبروهم تصليوا دحرين تايلو يقرأ تزيلكا ها أفردي خزل خان بعلقة منيازو قويتا يلو يقرأ تزيلك ما يقرأ ولا يكلني له بدلهم تزي حد يكون ما نبلكم كحد نبع نجزع رزقاسي ندحر يقرأ زي الكاي يقرأ خبها للكاي كلين يزبل سلازي تزعبي كريستيان ملكوت حدا يقرأ الزبليو سلازي إجابير مسكن صقايق إلى كاي مالتيو حد جزء كم زبلكم فقري عمت ساعد فوتني قبل نسب ندافكر كاي خلق عمت سكاي خليو عمت سك سخات فكرة سي عمت سكا سلازي نزينا جرزي كتجبره
نامنت بزي صفعك بزي كتبه ጸጋ አምላኽ ይዘኽእለካ ስለዚህ ይግረ ክትብል ኮለኻ ስለተሰብ ክትጽልይ ክትጅምር ኮለኻ ሽዑ ይፍውሰካ እግዚአብሔር ናይ ብኸምዝ ዝፈውሰን ግዜታት ኣሎ ስለቶም ሰባት ዝበደሉ ክትጽልይ ኮለኹ ሽዑ ልበይ መሊኡ ሰላም በቃ እግዚአብሔር ተመስገን ስለዚህ ናይ ይግረታ ሰብዩ ክብርና አምላኽ እግዚአብሔር ተመስገን ይሁን ኢየሱስ ጎይታዩ ካብ ፍቅሪ ገንዘብ ዝረሓቀዩ አስራይ ካብ ፍቅሪ ገንዘብ ዝረሓቀዩ ምልክቱ ዛዕቤ ክርስቲያን ካብ ፍቅሪ ገንዘብ ዝረሓቀዩ ቃል አምላኽ አንብበለይ ተጽሒፉለው ኦኬ እቶም ክፍትሙ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 እቶም ክፍትሙ ዝደልዩ ግና ኣብ ፈተናን መፈንጠራን ኣብ ብዙሕ ንሰብ ናይ ምብራስን ጥፋኣትን ዘስጥሞ ናይ ዕሽነትን ጉድኣትን ትምኒት እዮም ዝወድቁ እቲ ፍቅሪ ገንዘብ ሲስር ኩሉ ክፋኣት ይሞ ገሊኦም ንኡ እናተማጣጠሩ ካብ እምነት ዘንበሉ ናብ ርእሶም ብዙሕ ስቃይ ያምፁ ኣታናይ አምላኽ ሰብ ንሳግን ካብ ዝህደሞ ለድሕሪ ጽድቂ ኣምልኾ እምነት ፍቅሪ ትዕግስቲ ህድኣት ሰዓብ ኦኬ ማቴዎስ 4 ካ ድሓን ክልተ ጎይቶት ክትገዛ ኣይትኽልኒኻ ገንዘብ ጎይታ ምዃኑ ክትፈልጡ ኣለኩም ክብርና አምላኽ ገንዘብ ኣድላይ እዩ ገንዘብ የድሊ እዩ ይጠቅም ገንዘብ ግን ገንዘብ ክገዛእካ ይብሉ ገንዘብ ክገዛእካ ብላይ ተዛዓበ ክርስቲያን ናይ ገንዘብ ሰብ ኣይኮነን ተዛዓበ ክርስቲያን ሰብ ካብ ገንዘብ ዝረሓቀዩ ንገንዘብ ይቆጻጸር እምበር ገንዘብ ኣይቆጻጸሮን ስለዚህ ገንዘብ ሓደ ጊዜ እንታይ ይወሎ ጎይታ ይልወሎ ገንዘብ ክቆጻጸረካ ይኽእል ስለዚህ ገንዘብ ተዛዓበ ክርስቲያን ምልክቱ ሓደ ንገንዘብ እንታይ ኮም ኖርማል ይዝሪዮ ኖርማል ማለት ሕጂ እንታይ ይኾን አይጥቀመሉን አይቆጻጸሮን ማለት አይኮነን ግን በገንዘብ አይግዛኒ ገንዘብ ጎይታ አይገብሮን ስለዚህ ዛዕቤ ምልክት ሓደ ካብ ገንዘብ ካፍቶተ ገንዘብ ዘርሓቀይ ምክንያቱ ብዙሓት ሰባት ናይ ገንዘብ ፍቅሪ ሒዝዎም ንገንዘብ ጎይታኦም ስለዝገበርዎ ክህፍትሙ ኢሎም መስከዱ ኣብ መፈንጠራ ዲያብሎስ ኣብ መፈንጠራ ኣትዮም ኣብሩሶም ከቢድ ጥፋኣት ኣምጥዮም ኣለው ኢሉ ዝራእዮም ሰባት እዩ ዛረብ ዘሎ ስለዚህ ናይ ገንዘብ ሰብ ኣይኮነን ዛዕቤ ክርስቲያን ንገንዘብ ትሕቲ ይዝሪዮ ይረግጾ እዩ ምክንያቱ ንገንዘብ ኡፉ አይብሎን ምክንያቱ ገንዘብ ሱሩ ሓጢያት ኢሎ ሱር ገንዘብ ሓጢያት እዩ መወዳእታ ናብ ሓጢያት ዝመርሓካ ገንዘብ ስለዚህ እግዚአብሔር መስለ ገንዘብ ኢሎም ኣብ ክንደይ ሽግር ዘይወድቁ ብዙሓት ሰባት ስለ ገንዘብ ተባሂሉ ኣብ ክንደይ ሙስና ኣብ ክንደይ ዘይተለለ ክርስቲያናት ዝጠፉ ኣለው ስለዚህ ዛዕቤ ክርስቲያን ምልክቱ ካብ ገንዘብ ዝረሓቀዩ ድሕሪው ዛዕቤ ክርስቲያን ኢየሱስ ጎይታዩ አራይ ርሱ ዝገዝእ እዩ ዛዕቤ ክርስቲያን ርሱ ዝገዝእ እግዚአብሔር ተመስገን ይሁን እዚያ ገላትያ 5 20 ገላትያ 5 22 ዘላ ተድል ኸዳ ተድል ይወጽል በመሐርኛም በበልና ያሐስኻ ገላትያ 5 22 የመንፈስ ፍሬ ግን ፍቅር ደስታ ሰላም ትዕግስት ቸርነት በጎነት እምነት የውሃት ራስ መግዛት ነው እንደዚህ ያሉትን የሚከለክል ህግ የለም እግዚአብሔር መስገን ዛሬስ ራስ መግዛት ትብላፍትና ትግርኛ ያخلن ምባል ይለዋል ግን ታቀንዲ ታርስ ምግዛያ አፍትና ቀደምና አይዲዮ ትግርኛ ራስ ምግዛት ትብላላ ስለዚህ እትርስኻ ምግዛት ዝበሉ ርሱ ምግዛዩ ሐጂ ተስሊሓዊ ደሓን ገለሰ ጊረለኹ እንድሕክት መለሲኻ ሐጂ እግዚአብሔር መስገን ኣብዚያ ሐጂ ርሱ ይገዝ ይልወሎ ሐጂ ርሱ ይገዝ ማለት ክብርና አምላኽ ታጥቅስ ሳጥራያ ዘላ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ብዙሕ ጊዜ ርሱ ይገዝዩ ማለት አንደበቱ ቃላቱ ይጥንቃ እንታይ ተዛሪበ ለኹ ገለ ዘረባ ከየሙሉቕ ይጥንቃ ሓደ ካብኡ ካልኣይውን ካብ ሕመት ዝርሓቀዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ቃላቱኻ ጥንቁቅ እዩ ዝዛረቦ ዘረባታት ከማን እንታይ አምሉ ቀደይሉ ይብል እዩ ስለዚህ ርሱ ይገዝእ እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ምስ አንጻር ጾታ ዘለዎ ርክብ ጥንቁቅ እዩ
ምክንያቱ زعبي ክርስቲያን ምስ አንጻር ጾታ ዘሎ ርክብ ምስ አንጻር ጾቱ ዘሎ እንታይ ከም ዘሎ ስለ ዝፈልጥ ነዚ ነገር እዚ ኻ ተጠንቂቁ ይዝኸይድ ማለት እዩ ብኸመይ ይዓልዮ ርእሱ ገዚኡ ይኸይድ ማለት እዩ እግዚአብሔር ተመስገን ካል እቲ زعبي ክርስቲያን ዝኾነ ነገር ኣብ ማስ ሚዲያታት ዘሎ አይርእን ምክንያቱ እቲ ማስ ሚዲያ ዘሎ ዝረአሎ ዘይረአሎ ናብነት ከም በዓል ፌስቡክ ተመጺና ብዙሕ ናይ ማስ ሚዲያታት ነገር ኣሎ ዘይረአ ነገራት ኣሎ ኩሉ አይሪኦን እዩ ናብነት ዘይረአ ፊልምታት ኣሎ ሱቂሉ ፊልም ኣብገዙ ኣጓልን ወድና ተሰዓሙ አይሪን እዩ ኣብገዙ ናይ ርክሰት እንዳተገብረ ከሎ ፊልምታት ዝመጽ አይሪን እዩ ናይ ርክሰት ቃላትና ዝዛረቡ ፊልምታት አይሪን እዩ ዘይድሊ ነገራት አይሪን እዩ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ይሁን ልክ ኩሉ ትዝሪኦስ ይፈልጦ እዩ كل ماس ميديا ساي مخنياتو كل نريو ماس ميديا اب حيوتنا مرزي نا مرزي زغير نتي نات كازولو منفسا حيوت ريجكت يغبو خمس غير يو خوصو يدلي كم زغيرو بقى بحبيتو بقى مخنياتو ولا خصل خلخا تنبركي كاطرانو سيز مصاكا تختير زوالكاي زو سمع زوالكاي زمصاكا كاب زي نغير زي انتاي زغبري روس زغزيو ايريو زره فيلمتات تزريو يريو تزريو ግን ካት ይገبرو ስለዚህ ኩሉ ማስ ሚዲያ ዝረ ፌስቡክን ወላ ተራይ ዝኾነ ነገር ዘይረ ሪጀክት ይዝብሎ ስለዚህ እግዚአብሔር መስከን ልክዕከሙኻ አመጋግባውን ባሉ አመጋግባው ንጥዕና ወሳነት አለ ሱቁሉ ዝኾነ ምግቡን አይበልዕን ዝጎድኦ ምግብታት ከም ዘሎ ስለዝፈልጥ እቲ ዘይጎድኦ ምግብታት እቲ ዝበልዖ ምግብታት ንጥዕኑ ዝኾነ ምግብ ጥራይ ዝበልዕ ልክዕ መንፈሳዊውን ኣብ ስጋው ህይወቱን ቆሚ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ሩሱ ዝገዝዩ كم تزولكم أما سيميديا زولو كل زرع فيلمتات يكون قال ملتات هيريون تنزريان زريان أي تقوموني مغنياتهم بالسرعة خايو مرزيو أنا ري زخون نجر نحطه لعو قال لي كوفي لنحط دقائق ري بحريو ويجمع حد فيلم نحط خاتات تلك في اللي تقرنياتات على تاو زولو كف تعرف زولو بو واه يسك حكي حكو بتعمي تصلو أنا يفوتوني تفيلم تقرنيا بمولو كاب قويتا قد بخوين بتعمي يفوتوني فنفوني تعرف زلبو قايكو زلبو زربا زلبو نابي هوت كاتي وزح نجر كسرح زغيل سلازي كل زرع ماس ميدياتات ايرني زعبي كريستيان اغزابير سمسغن يكون اغزابير سمسغن يكون تزعبي كريستيان كبرنا املاح ابزيا واغا يخفل يلولو نور سوري اب كل حد عينت يوتيو اب كل حد عينت يوتيو حد داود داخل مثلا حصر كيز مخيزلو اب كل حد عينت يوتيو زفتره 39 ام ببلي داغانا مودي ገጽ እዚዮ ምልክታት ናይ ተዛዓበ ክርስቲያን زفتره 39 ኣብዛ ቤት እዚያ ኻባይ ዝስልጥን የልቦን ሰበይቲ ኢኺ እሞ ብጀካኽስ ገለኳ ኣይከልአንን كمي غيره زعبي كفاتن اب قدم املاح كا حطياتن كغبر اخل بلا حجي اغزابير مسكن تزعبي ملكت كريستيان اب كل هيوت اب كل بوتا حد عيت يوزلو نعملت اب حبرت زلنا كلنا اب حبرت زلنا منفساوي هيوتنا اب دغون كومو قال يسب جن اب بدغن دحمتيو اب سرحو مسكين اب سرحو مسكينه حلافنا يسرع سلازلو مسكين اب كالو سبات مسكين جن اب غزوخا كال سب كون خير قال يسب اب بيت كريستيان كال سب يخون ناي املاح سب يمثل قبزنا ما تعمسلو مالتي اب بيت كريستيان يمثل اب دغغن كال سب يخون مالتي حجنتا يحجردان حد عينت يوتيو يسف مسوص اني املاح سب تبايلو زتقربلو معدين تايغرو ريجكت يجرو ስለዚህ حد عينت يوصل لزنبوري زعبي ملكت كريستيان فتناتات بوزح عينت فتنيمو نتز فتناتات ريجكت يبلوي ስለዚህ እግዚአብሔር ይመስገን ይሁን ዳርጋና ሙደ የዘለሁ ክብርና አምላክ ኢየሱስ ጎይታዩ ዋጋ ዝኸፍልዩ ናይ መወዳታ ዋጋ ዝኸፍልዩ አንበበለይ ቀልጢፋ ዳርጋና ሙደ ዋጋ ዝኸፍልዩ أمببلي ودي إبراهيم عسرت حدا إبراهيم سوري كلاي كورنثوس عسرت حدا عشان سلستن عشان شمونتنا أمببلي كلاي كورنثوس
كالاي كورنثوس كالاي كورنثوس 11 23 28 أقلقلت أملاخ أقلقلت كوستوريسيوم كم تصلول إيه زارب زلخو أنا ولتصوم إيه بتعاري حلف زلوني بمأسرتي حلف زلوني بموقعتي تقبل زبالكو بزح جيزة أموت بتصحويه أيهود بايهود حمشت جيزة نربعس حدا قدل تجريفة 3 ساعة بالشمال تزبيته حدا ساعة بإيمان تقدكيته 3 ساعة تزنبركو مركب تسبرت ليتن معلتن أبتمع عمق بحري حديرة وعالكو بزح جيزة أما جشاتات نيرة أبروباتات بفرهات أب كاب كترت بفرهات كاب دك عدي بفرهات كاب أحزاب بفرهات أب كتما بفرهات أب برخة بفرهات أب بحر بفرهات أب ماكل أحوات حصد بفرهات يزنبركو بعيون بتسعرن بزح جيزة بمنكح بتميتن بتسمن بزح جيزة بتصوم بقرن بعرقان نيرة قبل علزي أوت أي زولو كل نجر تأبت تصبح زتصبني مالت بزعباتي بخلاتن محبرات زحاليو زلنا حالتيو من إيو زدكم أنا زي دخمولو من إيو زعنكف أنا خ زيندد كمكح زلين أنت خوينس أنا بناي دخامي كمكحية كودا يمشي بقى خليك زاوير مسكن عبد الزردانا باولوس زخفولو واقع سلا محبر سلا ونجيل سلا بزح نجارات باولوس واقع خمس خفله إذا ردعنا زلو سلازي حركات ملكتنا عبيد واقع مخفالله واقع زخفلو توم زعابي كريستيانات ملكتهم حدا واقع ناي مخفالله جزيهم جنزبهم هيوتهم زوفيهم مال سلازي واقع مخفال واقع مخفال እግዚአብሔር ናይ ዝኸፈልካ ዋጋኻ እግዚአብሔር ዓስበካዩ ካልኣይ ናይ ሙሴ የምጻልና ሙሴ ኻ ወዲ ኣብ ቤተ መንግስት እንከሎ ምስቲ ህዝቢ ኣምላኽ መከራ ምጽጋብ ካብ ቤተ መንግስት ወጪሲ እቲ ጥቕስድሓን ካብ ቤተ መንግስት ወጪሲ ምስ ህዝቢ ኣምላኽ መከራ ምጽጋብ መሪጽ ሕሰቦ ኣብ ሓደ ምቾ ዘለዎ ቦታ ኣብ ሓደ ዝነብሮ ናብራ ጽቡቕ ናብራ ገዲፉሲ ናብ ምድረ በዳ እግዚአብሔር ግን ከሕሰ ኾለይና ንሪ እግዚአብሔር ዝተመስገነም ስለዚህ ዋጋ ዝኸፍል እግዚአብሔር ከዓስቡ ይቦዩ ስለዚህ ዋጋ በጊዜ በህይወት በገንዘቡ ይኸፍል ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር መስገን እንደገና ካል ጽቡቃት ልምድታት ናይ ዛዓቤ ክርስቲያናት አሎ ዘቅርብኮ ዳርጋ ሙዴ ሓደ ካብኡ እንታዩ ሕብረት ናይ ጸሎት ሕብረትካ ምሕባር መንፈሳዊ ህይወት ዛዓቤ ምልክታት እዩ ናይ መጽሐፍትን ዓበትን አምላኽ ሰባት ዘንብቡ ወጅማ ተንብቡ እንድሕር ኣለኹምካ ዝበለጸዩ بايبل ديسكاشن مستافكا حدا كابتنا عبيتنا قال أملاخ زوج دكايو سلازي إجابير مسكن لو ما عاد زنبرة تمرتي عبزي خودو خلقو كابت زمهاركو ناو سكات تخيل كم زلخا حسب زبليو سلازي ناو سكم تخيلوا خم زلخم ودما ناو سخنا نخيل كم زلنا نعبنا نخيل كم زلنا خنا حسب كم زلنا منفساوي عبيت كم زلو منفساوي قلعة منفساوي عبي منفساوي أبو خم زلو بقع كم زلو عيت كم زلو مطبوبي أبو خم زلو سلازي أربعتها منفساوي درجات عبيت زبلة تقدامي كفال حبرة النت فلتت ودع أملاخ وخل سبعي ملعات بتصحنا كريستوس زبلا دحوي زعابي ملكت كريستيان زبلا كلاي كفالكا مهيره مالتي እግዚአብሔር ተመስገን ይሁን ግዚውን ቃል አምላኽ ዞፈ ዝብል ኩሉ ዘርዚሬ ለኹ ትሑቲለ ርሱ ዝሪዩ ኢለ ዋጋ ዝኸፍልዩ ኣብ ኩሉ ህይወት ሓደ ዓይነት ህይወት ዘለዎ እዚ ኩሉ ምልክታት ካብኡን ላዕል እዚ ካብኡን ላዕል ምልክታት ስለ ዘሎ ባዕልኹም ገዛልስኩም ክተስተንትኑ ኸለኹም መታ ንዓብየር ለመገድታት ዝሕጂ ኣነ ካብ ዝፈልጦ ይዛርብ ዘለኹ ካልግና عبيت ملكتونا الله زترا يكونن سلازي እግዚአብሔር መስከን ኩላና ሓፊልና ስለተቃል ከንጽሊና ምኹዲ እግዚአብሔር መስከን